کوکوی بادکوبهٔ گیلانی. بیشیم با هم ایتأ کوکوی بادکوبهٔ گیلانی چأکونیم. جاغلان، به پیج آشپزی آزی رشتی خوش بمویید. امیدوارم که تا آخر ویدیو مره همراهی بوکونید با دو تا نکتهٔ مهم دربارهٔ ان بادکوبه. چند تا دانه سیب‌زمینی پخته شده، ایتأ سینهٔ مرغ پخته شده، ایتأ دانه هویج پخته شده، ایتأ مشت جعفری، ای بنه پیاز چارقاچ بوکونید، همه با هم دستگاه خردکن جا دوکونید، یا اگه دستگاه نداشتید تنید از رنده استفاده بوکونید و همهٔ مواد رنده بوکونید. به ا مواد نمک و فلفل و زردچوبه زنیم. 100 تا 150 گرم پنیر پیتزا هم دأریم که به ا مواد اضافه کنیم. در ادامه دو تا دانه مرغانه دأریم که از ظرف درون دشکنیم. بعداً همهٔ مواد مخلوط‌کن جا قشنگ مخلوط کنیم. وقتی ا مواد آماده بوسته، نیم ساعت یخچال جا استراحت دیم تا قشنگ مواد به خورد همدیگر بشد. جاغلان، لایک و کامنت و سابسکرایب شمره یاد نشه، لطفاً مره حمایت بوکونید. بعد از اینکه ا مواد آماده بوسته، یخچال جا استراحتم بوکوده، ایتأ قالب مورد نظر میأن ا مواد دوکونیم. همونطور که دینید، ا مواد به اندازهٔ کافی چسبندگی دأره. اولین نکته‌ش انه کی نیاز به آرد سوخاری یا آرد ندأره. چون پنیر پیتزا دأره، به همین راحتی به هم چسبه و اصلاً کوکو وا نیشه. ظرفه کی چرب بوکودید، از ا مواد داخل ظرف دوکونید. شما تنید از ظرف پیرکس هم استفاده بوکونید. هر چقدر شیمی ظرف کوچیکتر ببه، قطرش کمتر ببه، ارتفاع بادکوبه بلندتر به. من ان تابه جا چأکودم، شما هم تنید اجاق جا سرخ کونید، هم تنید فر یا توستر جا بنید تا ا کوکو آماده به. من از توستر استفاده بوکودم، در دمای 150 درجه به مدت 35 دقیقه بنم تا ا کوکو بپخته. به خاطر اینکه روی کوکو هم طلایی و برشته در بیه، 5 دقیقهٔ آخر شما تنید از شعلهٔ بالای توستر استفاده بوکونید. امیدوارم که شما هم ا کوکو بادکوبه‌یه چأکونید و از خوردنش لذت ببرید. هطو که دینید قشنگ انه رو برشته بوسته. همینقدر طلایی و خوشرنگ. حالا با ایتأ چاقو برش بزنید. تنید با نان سنگک، سالاد یا سبزیجات، خیارشور و گوجه امرأ میل بوکونید. همینقدر نرم و لطیف و پنبه‌ای. فقط چون پنیر دأره اجازه بده یه ذره خنک به. نوش جان، شیمی جان قربان بشم.